ڊي سي صاحب کي اپيل ٿو ڪيان ته هي پاڻي هي ڦل ٿي ويا آهن اڳي ئي اسان برسات مون پيا ٻڏون رهن ته هي پاڻي اسان کي ٻوڙيندو اسان جا ته گهر تباهه ٿي ويا آهن هونئن ئي اسان مراد علي شاهه کي به اپيل ٿا ڪيون ۽ لنجار صاحب کي اپيل ٿا ڪيون مهرباني ڪري هي ڊيم جو پاڻي ڪڍرايو وڃي. ته مان بالا آفيسرن کي اپيل ڪندس هي حالت سامهون توهان جي آهي جيڪا هيڊ ڊيم ڀرجي چڪو آهي ۽ الائي دفعا اڳ ۾ نقصان ٿيا آهن گهر تباهه ٿيا آهن الائي سارو نقصان ٿيو آهي هيڏي بارش پئي آهي گهر ڊهي چڪا آهن ۽ هيڏو پاڻي آهي ان لاء ڊي سي صاحب کي رڪويسٽ ۽ عرض ڪنداسين ته فوري طور ان جو ايڪشن وٺي هن جو بندوبست ڪري جيئن تباهي کان اسان بچي سگهون ۽ تباهه ٿي چڪا آهيون بچو ڪجهه ڪونهي وري به رڪويسٽ آهي بالا آفيسرن کي مهرباني ڪري هن تي ڪو ايڪشن کڻي ڊيم جو ڪو بندوبست ڪيو وڃي. ايسڙي گهر ڍوري ۾ آهن، اڳ ئي گهر اسان جا ٻڏي پيا آهن، تنهن کان پوء ڪورين گهر ٻوڙائي ڇڏيا آهن، اهو نقصان ٿيو آهي، تنهن کان پوء وري ڊيم به اسان سان لڳ آهي اهو به ڀڄڻ ۾ آهي، هاڻي ٿوري هن خرچ ۾ حڪومت کي چڱو پڄي ٿي اهو بند مضبوط ڪن ڊيم جو، ڊيم ڀڄڻ ۾ آ، وري اسان نقصان ٿا چاهيون ڏسون وري نقصان اسان جو ٿيندو، انهي ۾ مهرباني حڪومت کي پڄي مهرباني ڪري انهي بند جو بندوبست ڪرائي اسان سان مهرباني ڪري.